بسم الله، الصلاة والسلام على من لا نبي بعده. عن جابر بن عبد الله رضي الله عنهما قال: كان النبي صلى الله عليه وسلم يصلي الظهر بالهاجرة، والعصر والشمس نقية، والمغرب إذا وجبت، والعشاء أحيانا وأحيانا، إذا رآهم اجتمعوا عجل، وإذا رآهم أبطأوا أخر، والصبح كان النبي صلى الله عليه وسلم يصليها بغلس. جابر عبداللہ رضی اللہ عنہ گوشیت، واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ظہر ءِ نماز نیم روچ گرما ونتا و روچ ساپ اسپیت بتگ، عصر ءِ نماز ونتگ، روچ ایر شتگ، مغرب ونتگے، عشاء ءِ نماز برے پیسرا و برے دیرا ونتگے، مردم محلو اتکگ انت نماز محلہ ونتگے، مردم دیرا اتکگ انت نماز دیرا ونتگے۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فجر ءِ نماز محلہ تہاری ءِ تہا ونتگ۔ سرپدی۔ اولی سرپدی، شپ و روچ پنچ نماز فرض انت۔ دومی سرپدی، نماز ءِ وہدانی بیان۔ سیمی سرپدی، عصر ءِ نماز ءَ محلو کنگ۔ چارمی سرپدی، عشاء ءِ نماز برے محلو برے دیرا وانگ۔ پنچمی سرپدی، نماز ءِ وہدانی بارہا مقتدی و نمازیانی ہیال دارگ۔ ششمی سرپدی، فجر ءِ نماز محلو وانگ۔ نبشتہ کنوک شیخ سیف اللہ بہرام حفظہ اللہ تعالی۔